دوستانی عزیز، اکنون نزد آینه نیلگون نه تنها نورسان جوانان و کلانسالان بلکه تمام خردترکان را نیز دعوت میکنه. زود باشید، شما باید آن را ببینید. زیرا موضوع نوبتی درباره فیلم های تصویری می باشد. میخواهم زودتر ببینم که شما چه ها را پیدا نمودید. بسیاری از فیلم های تصویری که امروز از طریق شبکه های گوناگون تلویزیون پخش می گردد به سن و سال کودکان موافق نبوده، در آن تنها زد و خوردهای دهشت انگیز انعکاس یافته است. این را روانشناس چگونه بها می دهد؟ می بینیم که اصلا این مضمون مندرجه این فیلم های تصویری به خصوصیت های پسیخولوژی کودکان راست نمی آید. برای چی این گونه بها می دهید؟ فیلم های تصویری برای سن سال تقریبا از 3 ساله 4 ساله تا تقریبا 10 ساله است. در همین دوره کودکان بسیارتر به همین گونه فیلم ها میل و ذوق دارند و تماشای آن را دوست می دارند. خب لیکن افسوس که وقتی که ما مضمون و مدرجه این فیلم های تصویری را تحلیل کرده می بینیم، آنها بسیارتر به دیگر سن و سال راست می بیایند. مثلا به آدمان کلانسال در آنها موضوع عشق است، بعضا محبت است، یکی زوراوری است، تهدید است، فشار است، یعنی دشمنی هست، نیست کردن مثلا شخص دیگر از طرف یک شخص معین است. یعنی در اونجا زوراوری و تهدید فشار و همین چیزهای آورده می شود که به خصوصیت‌های پسیخولوژی کودکان راست نمی بیاید. بله، سخنانی که در بالا قید کردیم تصدیق خود را یافت، ولی چی باید کرد که این معما نیست حل خود را یابد؟ البته ما نمیتونیم که پیش روی آنها را بگیریم، چون این کانال ها از هر گونه مملکت‌های گوناگون نمایش داده می شوند. لیکن اقلا کوشش کردن در کار که به پدر و مادر ما باید فهمونیم که پدر و مادر در انتخاب همین فیلم های تصویری به کودکان کمک رسونند، یا که مثلا توسط مثلا خریدن هر خیل ثبت های همین خیل فیلم های تصویری که مضمون مندرجه آنها به کودکان موافقت که میکنند، توسط آنها دقت کودکان را جلب کنند و توسط این فیلم های تصویری شخصیت کودکان خود را مثلا درست تشکل دهند، تا اینکه کودکان در آینده از این چیز منفعت گرفته برای درست زندگی مثلا راه درست زندگی را انتخاب کنند. کاملا درست. اینجا والدان سهم بارز دارند. با سوا سبب خرخشه و انجیقی و ارکگی های از حد زیادی کودکان امروزه را میتوان گفت که از فیلم های تصویری مضمونا خراب و منفی گرفته شده است. اصلا همین عصبانیت، بدخشمی و بدخشمی و بدقهر و بدغضب و حتی فشاری بلند مثلا در کودکان دیده میشد. این البته تاثیر محیط است. کدام محیط؟ همون محیطی که کودک به اون محیط وارد شده است. اما محیط امروزه را اگر ما تحلیل کنیم، کودک یک روزه وقتی کودک تحلیل کنیم، وقتی زیادی کودک با تماشای همین خیل فیلم های تصویری می رود که در اونجا همین خیل زوراوری است، ترس است، فشار است، تهدید است، دشمنی است و نفرت به یکدیگر است که این گونه همین فیلم های تصویری در سیستم عصبی کودک تاثیر منفی را جا کرده، به معنی سری کودک را ناراحت می کند، حالا که باید آرام کننده باشد. فهمم. اینا برخلاف پیشبرد شخصیت کودکان و کارکرد شدن. شاید آنها اصلا مضمون مندرجهشون برای کلانسالا باشد، لیکن اصلا فیلم تصویری که هستن کودکان با آنها دقت میدهند. مضمون مندرجه آنها با کودکان البته منفعت نمیدهد، برعکس بر ضرر تشکل شخصیت و حالت روانی کودکان می شود. بله، فیلم های تصویری باید چگونه باشد؟ در زندگی توسط کتابخوانی آنها که نمی توانند این فلسفه را درک کنند، آنها توسط بحث و مثلا بحث و صحبت ها نمی توانند این فلسفه را درک کنند. یگانه راه و واسطه‌ای که مثلا همین فلسفه خوب زندگی رو ما به کودکان نشان داده میتونیم، این البته نقل همین افسانه های خلقی و فیلم های تصویری است. بهترینش البته فیلم تصویری است، چون میگن شنیدن کی باید ما دیدن. فیلم تصویری هم نمایش میتیاد، هم نقل میکند، باید که دو نشان دارد. بنابر همین خوب میشد انمی خیلی فیلم های بهترینی که افسانوی هستند و از دوره شوروی نقل شماره زیاد داشتن، آنها را ما ترجمه کنیم و بسیارتر توسط تلویزیون ما با کودکان آنها را پخش کرده ایستاده به آنها رسانیم، تا اینکه خصلت‌های خوب انسانی در کودکان
ташаккул ёбад. اینجا باز یگان توصیه و یا پیشنهاد دارد؟ من میخواستم همینجا یک پیشنهاد کنم که خوب میشد اگر همین کارمندان همین تلویزیون تاجیک که از شبکه‌های گوناگون ما داره هستیم با ترجمه اون مولتفیلم‌هایی کنند که پیشتر آنها مثلا به نوار گرفته شده و مضمون آنها بسیار دقت جلب کننده است و باعث تشکل خصلت‌های خوب انسانی و پس کردن همین درجه خیر و غضب به کودکان میشوند. اینو اصلا همین فیلم‌های تصویری بسیارتر خاراکتری افسانوی هستند. همین‌ها رو بسیارتر باید ترجمه کنند، هر چیز زیادتر نمایش دهند توسط مثلا شبکه‌های گوناگونی که در تلویزیون تاجیک هستند. تشکر زیاد. پس ما نیز رو می‌آوریم به کارمندان شبکه‌های داخل کشور. آنها در این بابت چی میگویند؟ کدام فیلم‌های تصویری را ساخته اید؟ فیلم تصویری دیوی میوه‌خور، الفبا، همسایه‌ها. فیلم تصویری که تا به این حال ما پیشنهاد کردیم دو بزیچه و سری بلند، روباه مکار و غیره بود. هر یک اینها با خودش یک سوژت خود رو دارد، یعنی که یک روش خود رو. بله میبینم کارشون بد نیست. اینها را چگونه انتخاب کردید؟ همه این فیلم های تصویری که من نامبر کردم از روی افسانه های خلقی گرفته شده است. عین حال چی سری کدام لایحه نو کار کرده ایستادید؟ این حال ما در بالای فیلم تصویری الفبا کار و فعالیت نموده ایستادیم. این فیلم تصویری از زیاده از نیم ساعت دوام میکند. در آنجا همه حرفهای الفبا با کودکان نشان داده می شود. منفیت و یا برتریت این فیلم تصویری در چیست؟ نورسکان می توانند که این فیلم را تماشا کرده همین حرفها را از خود کنند. طریق بازی ها، هر گونه بازی ها، هر گونه شعرهای جالب در حقیقت شفاور است. ما کوشش کردیم که در آنجا در همین سوژت فیلم در همین پرسوناژ ها پر چسباندیم، یعنی که آنها میپرند شکل آدمند لیکن میپرند. باز ما در آنجا هر خیلی جانورهای جالبی را داخل نمودیم که با همین کودکان شوق‌آور است. ها، این خیلیش را حالا ندیده بوده؟ بله این خیلی خورسندی آور است. و شما برای کار میخواهیم و بسیار آرزو داریم که این فیلم های تصویری طلبگاران و تماشابینان خود را مییابد. ساختن فیلم تصویری واقعا دشوار است ها؟ وقتی که امروز سناریو با کارگردان پیشنهاد کرده می شود و کارگردان آن را میبیند و قبول میکند، آن را اول به رسام میدهد. رسام آن را هر یک کادری آن را تصویر میکند و بعد به ما میارند. ما آن را دیده از روی هر یک کادر ما آنها را میسازیم. اگر که فیلم تصویری 1 دقیقه باشد در آن تقریبا 5000 کادر استفاده می شود. این کار آسان نیست، ولی در مدت چند وقت آماده می شود؟ اگر یک 4-5 کس باشد، 2 کس به حیث انیماتور، 1 کس رسام، فیلم تصویری اگر 5 دقیقه باشد طول 2 ماه تیار کرده می شود. تشکر برای پاسخ. ما همیشه انتظار فیلم های نو به نو هستیم. رسیدیم به نقطه جالبی برنامه. ولی ما چند دقیقه برای رکلام وقت جدا کرده مثل همیشه در جای شب‌آورش. وقتی که من شامپونی مقرری رو استفاده بردم در سرم این چیز رویده است. نمیدانم چیست. از مردم سین و سالشان گوناگون پرسیدیم که آنها کدام فیلم های تصویری را تماشا کردند. سر میکنیم. Разные, особенно про Мстителей. Например, я, когда братик смотрит, я с ним смотрю мультики. همش تماشا میکنم، همش با معقول است. نامبر کرده میتوانید؟ اوخی نامبر کردن نمیتونم، همش نقض میبینم. Маша Медведь, Том и Джерри, Ну погоди, تماشا کردم. من با یادم نیست، خیلی وقت شد. فیلم تصویری چایدانف با فیلم های تصویری نو پاکادی توم جری همه ها به حد با کودک فایده کردن دارد. Золушка, Тигр и Лео, Белоснежка, Ариэл,
Барби. Я смотрела советские мультики, такие мультики, как «Ну, погоди». Они действительно являются очень интересными. До сих пор смотрю мультики, и мне кажется, то, что когда, например, человек уже не то чтобы в возрасте, да, смотрит мультики, мне кажется, он получает гораздо больше удовольствия, нежели вот фильмы. мо вақте кӯдак будем филмҳои тасвирӣ ки ҳамон даврада мутолиа буд ама тамошо мекардем ба мисли «Ну, погоди», «Том и Джерри» ва «Аладдин» ва баъзе чизо. «Том и Джерри», «Ну, погоди» филмҳои тасвирӣ аз қабили ҳоло ист, яъне ки дар онҷо вақте ки гургу харгӯш дар такопу қарор доранд, филми тасвирие ки дар он «Том ва Джерри» як ҷаҳони маънавие буд дар ин мультикҳо. гарчанде дар дунёи филми тасвирӣ назарногирам тобад, аммо ба ҳар сурат фикр мекунам як филми тасвирии хуб барои ҷаҳони кӯдак метавонад ки як саҳми боризе дошта бошад. агар филмҳои тасвириро номбар кунем, масалан «Ну, погоди», «Маугли», «Том Джерри», Симпсони, Том и Джерри ва Человек-паук. ман мультикҳо нағз намедидам. Ну, погоди. Симба, Том и Джерри, Ну, погоди. Золушкаро мебинам, Дугунаҳо мебинам. Оҳо, наход. албатта аксар филмҳои тасвирие ки дар хурдӣ ёд дорем, ин ба монанди ҳамон гург ва харгӯш, яъне ба истилоҳ агар бием ҳамвол ки заиз, баъд аксар афсонаҳои халқӣ ки тавассути ҳамон телевизионҳо намоиш гузошта мешаванд тамошо мекардем. Дар хурдӣ мультики «Ну, погоди». боз мультикҳои «Том и Джерри» буданд. боз бурдам мультикҳои «Красная шапочка». ҳамин мультикҳоро тамошо мекардем. Золушка, «Ну, погоди» ро дӯст медоштам. боз вай «Том и Джерри» аст ку бисёр дӯст медоштам. ҳоло ист. тамошо намекардам. Ягон чизро пинҳон накун. боре надидаед? Не. акнун ман тамошо мекунам. Мики Маус. Ташаккур барои ҷавобҳо. Акнун лутфан бигӯед ки оё шумо медонед кӯдакони имрӯза кадом филмҳои тасвириро тамошо мекунанд? бисёртар ҳамин сказковые вая мебинанд, охе ҳамин Маша, Медведю, бо тоҷикӣ филмҳои вая мебинанд. акун ман бисёртар вай нафақахӯрам, бисёртар вай намедиҳам, охе вайошон ба назар намекунам, да модарашон нигоҳ мекунанд бисёртар. ман ҳамин Маша Медведро бисёртар тамошо мекунанд. дигар филмҳо ҳастанд, масалан фиксики, Тим Атоми, филмҳои Бэтмен, филмҳои даҳшатовар бисёр тамошо мекунанд. кӯдакону ман ин рӯзон мушоҳида мекунам, кӯдакон байни якдигар муноқишаҳо мекунанд. ҳамин вақте ки мо агар кӯдак тамошо кунад филмҳои тасвирии даҳшатоварро психикаи вай зарар мебинад. ҳамун Тигр и Леоро, фиксики, ҳаминҳоро тамошо мекунам. Что касается современных мультиков, сейчас большинство детей смотрят такие мультики, как «Барбоскины», «Белка и стрелка», «Фиксики». Они являются не только интересными, но и поучительными для современных детей. ва ҳозира мультикҳо бисёр ба психологияи кӯдак зарар мерасонанд ва онҳоро ба як чизое водор мекунанд, онҳоро ба он чизо омӯхта мекунанд ки ба он як корое даст мезананд кӯдако ки вай тамоман тасаввурашро наметавонад фаҳмида ки вай чист. ва падару модари ҷа бояд масъулията ҳис кунад ки ин ба кӯдак зарар мекунад. ҳозир рости гап ба фарзандои худам Том, Джерри, Ну, погоди, Симбо чизе ки худам тамошо мекунам, фарзандонам ҳамонро тамошо мекунанд. албатта медонам, чунки мо низ бо ҳамроҳи кӯдакои худ филмҳои тасвирӣ тамошо мекунем ва оне ки бар мо як асотир аст, ки миф аст ки гӯё ки филмҳои тасвирии хоси фақат ҷаҳони кӯдакӣ бошад, аммо интур нест. бузургсолон низ филмҳои тасвирӣ бо кӯдаконашон назора мекунанд. ҳамин чизҳое ки бештар хусусиятҳои масалан тарғибгарӣ урфу одатҳои кӯдаконае ки дар дохили давлат ҳастанд, ман шахсан ҳаминро дар ҳамин хурдсолое ки дар хонаи худамон аст, масалан дар хешу табурои наздикмон аст, ҳамин чиза ман ҳис мекунам ки ҳамин чизое ки дохил ҳастанд бештар онро қабул мекунам. ҳамин чизое ки сатҳи ҷаҳонӣ ҳастанд, масалан аз ин ё он филмҳои наве ки айни замон рӯи кор меоянд, онҳоро ҳам хуб тамошо мекунам ва хуб қабул мекунам. Ну, погоди, бо Том и Джерри. бисёр маврид ҳамаш номошонро си медонам. аз якум дараҷа Шрек ози бисёр аст, баъд Дракон, так приручи Дракон,
якчанд дигар аст. Рози бисёртар муосир аст. Ҳама аз мультикҳо аз он нигоҳ мекунад. Намедонам. Чӣ гуфта наметавонам. намедонам. Человек-паук. чизе ки худшон хоҳад тамошо мекунад. ба фикри ман ҳозир кӯдакони ҳозира зудтар ба китобхонӣ шавқ доранд, аммо кӯдакони хурдсоле ки ҳастанд вобаста ба ҳамон тарбия ва ҳамон муҳити хонаводагие ки ҳаст ва шабакаҳое ки бевосита пахш мегарданд. шояд ту рост мегӯӣ. аксар шабакаҳои хориҷӣ ва ҳамон намоишномаҳое ки аз ҷониби ҳамон телевизионҳои хориҷӣ, яъне шабакаҳои хориҷӣ манзур мегардад, онҳо тамошо мекунанд. ҳозир бисёртар ба фикри ман мультикҳои замонавӣ бисёр онҳо тамошо мекунанд. бисёр мультикҳои номҳояшам аллакай ба ҳама маълум аст. бисёртар онҳо бизаки ҷингилакҳо. хуб ҳозир маша и медвед бисёр вай аст машҳур аст, дӯст медоранд. масалан хоҳарчаи ман тамошо мекунанд. барбозкини томи ҷери ҳам ҳаста бисёро дӯст медоранд. фаҳмо хушбахтона фисади зиёди мардум медонанд ки имрӯзҳо кӯдакон кадом филмҳои тасвириро тамошо мекунанд. албатта ҳамин тавр не. хеле хуб. дар бораи таъсири филмҳои тасвирӣ ба равону ҷаҳонбинии кӯдакон онҳо чӣ мегӯянд? гӯш мекунем. ана гӯш кун. кӯдакҳои ҳозир ҷаҳонбинишон нағз баландаи ҳозир кӯдакҳо ҳозир ҷудоям доно. ҳай ҳастанд баъзеҳоашон ки таъсири мусбат мерасонанд, баъзе филмҳо ҳастанд ки таъсири манфӣ мерасонанд, вале бояд бештар кӯдакон яъне дар як реҷаи муайян тамошо кунанд ва набояд бисёр вақт тамошо кунанд. ҳастанд мультфилмҳое ки имрӯзҳо баромаданд хеле даҳшатовар аст ки дар психикаи кӯдак зарари ҷиддӣ мерасонад. масалан мо агар ҳамирҳо мушоҳида кунем дар хонаҳо филмҳои тасвирӣ безеб ҳастанд, яъне ба қавли ужас ҳастанд, аммо дар мағзи сари кӯдак психикаи кӯдак таъсир манфӣ расонда метавонад ки дар оянда дар процесси ҳаёти худаш дар раванди ҳаёташ таъсири манфӣ расонда ба ҷамъият зарари манфӣ мерасонад. Влияние мультиков на детей, конечно же, огромное, потому что дети, смотря мультики, учатся чему-нибудь. Например, что касается мультика «Фиксики». Если вы посмотрите одну серию, то, конечно же, знания ваши в области физики удваиваются, мне кажется, в разы. И это, конечно же, влияние огромное. кӯдакҳо оянда кӯдакишона чӣ тарбия ёбанд, дар оянда ҳамон хел мешаванд. мисоли одди маша медвед ҷияни мо я вақт ҳамхе характериш ҳамхе безе бешид ки мехест ранги авай дод мезад, мисол авқота оварданда партара мезад, кашу ва тамоман маданияти тоҷикӣ айбайн рафт. ана ба гирифтем тарбияш кардем телепузики монда меша. ба ростӣ ба фикри шумо филми тасвирӣ бояд чӣ гуна бошад? чӣ бояд кард? фикр кун. эврика ёфтам. филмҳое ки мисол хуб бошад, тарбиявӣ бошад, мисол ҷаҳонбинӣ, мисол кӯдак мисол васеъ шавад. филмҳои тасвирии имрӯза фикр мекунам аз нуқтаи назари маънавӣ хеле харобанд, чунки ба ҳамон ҷаҳони равонии кӯдак то як андоза на ҳамаш албатта, аммо метавонад як таъсири манфӣ расонад. ба ҳамин хотир фикр мекунам ҳамон ҷанбаҳои маънавие ки дар филмҳои тасвирӣ пешин буданд имрӯз бояд ки эҳё шаванд барои кӯдакони имрӯза ба тариқи нав дар симои нав дар шакли нав бо назардошти ҳамон модерне ки имрӯз ҳаст пешниҳод гарданд. лекин дар ниҳоят шумо айёми кӯдакии худатонро ба инобат гиред ва донед ки дар онҷа ҳатман қувваи некӣ ба бадӣ ғолиб меомад. аммо дар филмҳои тасвирии имрӯза на ҳама вақт ин тур аст, лекин қувваи бадӣ низ метавонад ки ба некӣ ғолиб биёяд. ман пешниҳод мекунам ки бештар ҳамон филмҳои тасвирие ки рӯи кор меоянд бештар ҳамин тарғибгари анъанаҳои масалан ҳамин миллии худамон бошад барои кӯдакони мо, масалан барои ояндаи насли минбаъдае ки инкишоф меёбанд хело ҳам нақши муҳим мебозад. акнун пеш ҳамааш тарбиявӣ буданд, ҳозир ҳамааш муҳорибаву ҷанг аст, баҳс аст дар чиз мисол ки дар мисол ҳозир ҳашта ки бисёртар маша ва медведро тамошо мекунанд, дар он ҷо акнун синни соли вай муайян нест, аз чанд тамошои онро истифода мебаранд. лекин кӯдакое ки бисёр тамошо мекунанд онро мисли маша рафтор мекунанд бисёр, яъне инҷиқӣ мекунанду рафтори
دیگر خیال میکنند. درست میگویی دوستی عاقل من. کودک در مغزای بیرون میبرویند نشان در مولتیک میشه. با مولتیک های هستند که زبان انگلیسی قطعی بسیارتر بار حوض کودکا فیلمو فیلم های زبان انگلیسی کتاب های زبان های انگلیسی رو تماشا میکنند. قبل از همین رقایت کردم ممکن است که از سن خردسالی کودک هر آنچه که گرفته می شود توسط همین تلویزیون است و نیلگون است رادیو است و زود آن رو یعنی به خود قبول میکند و در اساس این تفکری که جهانبینی همون کودک خردسال تشکل و انکشاف می‌یابد. البته که امروز آینه نیلگونی که فیلم‌های گوناگون تصویر رو نمایش می‌دهند باید یک داروی اخلاق پندار گفتار و همزمان یک نمونه بهترین باشند که شاید همون کودکانی که تماشا می‌کنند با جهانبینی آنها یک تاثیر نیک داشته باشد، نه اینکه مقصد تنها همین هر گونه اصلا بد اخلاقی و دیگر و دیگر. خیلی هستن مولتیکایی که اونقدر بد نیستن، لیکن هستن هم مولتیکایی که به تصورات اونها بسیار یک تاثیر منفی میرسونن. بله از این مولتیک‌ها اونها بسیارتر یگان عملیات یگان کارهای نادرست رو هم یاد میگیرن. بله هستن توی مولتیک. یگان تایش رو نامبر کنید. مثلا هستن مولتیک سیمپسونی. این مولتیک‌ها علاقه در این مولتیک‌ها علاقه چیزهای نشان داده میشوند که به کودکان خرد من دیدم که تماشا میکنن توصیه داده نمیشود، ممکن نیست. میبخشی ولی این دلیل است. توصیه میدادم که پدر و مادر موسیقی رو اجازه ندهند. این کار خیلی مهم است. بعضی فیلم‌های تصویری هستند که به جهانبینی کودک به همون تصورات کودک ضرر میرسونند، تاثیر منفی میرسونند. زیرا که در مثلا پسران بیشتر زد و خرد را دوست می‌دارند و چون این فیلم‌های تصویری هستند که مثلا آنها را برای مثل کارزنی همین خیلی عمل‌های بد نشان می‌دهند و نورسانی همین گونه پیروی آنها میشوند. خب مثلا من توصیه میدادم به پدر و مادران که فیلم های تصویری را انتخاب کنند که مثلا آنها اول خودشان بینند و بعد به کودکانشان نورسان توصیه دهند. کودکی هست که مثال وای زبان روسی رو نمیداند، فیلم های تصویری هستند که با زبان روسی هستند، کودک درک میکند، یعنی با زبان روسی شناس میشود از خردیش. اگر با زبان روسی باشند تیزتر زبان روسی را یاد میگیرند. درست، هر سخنی که گفته شد عین مدعا بود و هر کس از این خلاصه ضروری برآورده میتواند. اینجا برخی از مردم یعنی تماشابین فیلم تصویری چنین گفتند. مشکلی ما در چی است که در تاجیکستان همین هنری با تصویر کشیدن یا که به دنیای کودکان نزدیک ساختن فیلم‌های تصویری گویا که در یک سایه مونده است، در یک گوشه قرار دارد و همین بازار خیلی خالی است و وقتی که این بازار خالی است خواه نخواه یک جریان‌های خیلی منفی نیز در اینجا بتوان که روی کار بیاید. مثلا محورهای میچگونه فیلم‌های تصویری هستن که دنیای کودکان امروز شکل می‌دهد، یعنی که همین سن و سالی فرزند، سن و سالی خیلی آسیب پذیره که کودک در آن قرار دارد، سن و سالی 5 ساله، 7 ساله، 10 ساله تا کودکی ما خود می‌دونیم که تا 18 ساله کودک است که دیگر و همین فیلم‌های تصویری می‌توان که نقش مثبت و نقش منفی داشته باشند. شما چی پیشنهاد دارید؟ و خیلی از همون دستن در کورونی که فرض کردیم در تاجیک فیلم هستند یا که در همون کینوستودیوها هستند که خاراکتری ملی دارند، با همین مسئله یک نوع تا یک اندازه نگذارند که در سایه مسئولین در نظر دارند که نگذارند که در سایه قرار گیرد و ما در همین بازار امروزی ملی فیلم تصویری جنبه‌های آسیب پذیری خیلی زیاد داریم. خیلی که دوره پیشینه بودن پند نصیحتی بودن اوزی که استفاده برداشتن یعنی از طرف تلویزیون و رادیو خودمون که پیشنهاد شده است مولتیکای نو در رقابت همین موسیقی خودمون یعنی توجیکی استفاده بردنش خیلی قلای است که پند نصیحتی است، یک دو تاش هست تربیوی هستن ولی یک دو تاش درباره بعد هم از بهارستان خیلی تماشا میکنم دوگانه ها است و استفاده میبرن و یک تا دیگری اون کالسکای با معیوبی است که استفاده میبرد از اون هم تماشا کردن خیلی پسند آمدن همه چیزا. چگونه فیلم تصویری تماشا کردن کودک را به کی واگذار کنیم؟ اینا بگذار که والدین کودکان معین کنند. این پیشنهادی خوب است. لیکن در برابر خود والدین کودکان که همون مسئولیت خاصی که دارند باید همون چیزا پیگیری کنند که اون فیلم‌های تصویری که یک کودک آنها تماشا می‌کند اونا
خواه و ناخواه با او تاثیر بیشتری از تربیه پدر و مادر دارد و اینو شما خوب میدونید که چون که در همون دایره خانوادگی خواه و ناخواه کلا نظارت کردن غیر امکان است و به ضرر کار است. به‌خصوص پدر و مادر والدین طبق قانون هم طبق مثلا همون قاعده جمعیتی هم طبق همون رفتاری که در خود اویله هست و بعدا تربیت مکتبی تاثیر میکند محیط اطرافی که کودکان به‌خصوص مقصد گفتگو میکنن کلاما میکنن رفتار و کردار دارن با همسالان خود اونها هم با اونها میتونه تاثیر دهند که فلان مثلا صحنه‌چی یا که فلان مثلا همون کینوفیلم ها هستن مثلا اونها که فیلم های خرد تصویری رو تماشا کنن در حقیقت اصلا پیش از محیط خانوادگی اویله باید مسئول باشد برای هر یک کودک. انا همینطور تمام. تشکر برای ابراز عقیده، تشکر برای اشتراک در برنامه پرسکاو. این بود برنامه نوبتی در موضوع فیلم های تصویری. تا موضوع های دیگر خیر دوستان. تا بازدید عزیزان من. تا بازدید.